ميعني بردك عرب شكر كارل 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 كمينس امت اسمشتم تكي اتشون بند يمن سيدي مشوك بيهن خطر آيه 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 يمن سيدي مشوك بيهن خطر حكم فرماو يمن سيدي ميتي ونات وقت بنن غزا اي محبوب علیہ السلام بيهز تمن نش يم خدا خدا کر کر پنن روز تو دوچ گزار آئیدارم کر شکر اللہ تبا بارك وتعالى سن الله اكبر الله اكبر اللہ تبارک و تعالی نے قدس بن اسمعانی محبوب بے حظ من سے اور یہ بھی فرمایا تريد زینت الحیات الدنیا بے حظ من غریب نصیب دنیا وچ آرائش شان ٹھیک کی ایتن چھ مطلب نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا کی مز دنیا کی بنگل دنیا کی دولت امی کیش نی تم دلدار نا البتہ چھ ایتس مطلب یہ فرماون قریش کے مالدار ائی تم بیٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام تم اس تائیدار سے دربار اس بہان فرماون تام يلتم بيت اكساتن كرتمو عرض اي محمد بن عبداللہ ونی اس نیمو ایمان اس نیمو انمت مگر امس قریش دولت مز رئیس مالدار کی افراد یہ موکر عرض دبک ان بڑ بڑ مالدار اسم تو حضرت خباب چاسن توہین شیر شیون حضرت صہیب حضرت بلال رضی اللہ تعالی عنہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مسات اشت ان شیون مثل بڑ مالدار اتے چھ خباب آسن بھی صہیب آسن بھی اتے چھ بلال آسن رضی اللہ تعالی عنہم مس غریب صحابہ یہ مس دنیاوی طور مالدار یہ مس دنیاوی لحاظ مال کے لحاظ تمو صحابم یمن زیاد دولت اسنا یم زیاد رئیس اس دنیاوی تو اللہ تبارک و تعالی سنو بندو رحمت کے نبی علیہ الصلوۃ والسلام سنو کلام یم مالدار یم مالدار کی افراد نبی پاک علیہ الصلوۃ والسلام سن دربار اسم یمن مشرکین مکہ اندر فرماون یم قران اے محمد ابن عبد اللہ اچھی اور یمن یہ چھ صہیب آسن اچھن دل لگن کے اچھی اور یمن یہ چھ خباب آسن رضی اللہ تعالی عنہ شند لی لگن تم سادن ایسا چھ یور یمن یت چھ بلال اسن رضی اللہ تعالی عنہ یت چھ صہیب اسن خباب رضی اللہ عنہ ایسا چھ یمن مگر اشن تم سادن دل مان بہن کے اے نبی یلس یمو یلس یورا سو یمن یمو جو تم گڑ تھو تولن يمو جو تھو تولن يكم اول تو ايش وزن كم اول يوم تمو مالدارو يم مشرکین مکہ اندر نبی پاک علیہ السلام سی مجلس من بین یوان حضور علیہ الصلوۃ والسلام حکمت عملی تحت یمن پنس دربار اسما بڑ بہترین انداز چونکہ تاجدار کائنات علیہ الصلوۃ والسلام اعلی اخلاق و مظاہر کرنے تمنس اللہ تبارک و تعالی خلق کی عظیم عطا کو مگر یہ منوس میں نبی علیہ الصلوۃ والسلام زیادہ پام عزت احترام دیون ام بابت یم پرن کلم یم چ مشرکین مکہ اندر تمو بڑے بڑے مالدار من اگر یمو ایمان یمن وشد ان باقی واریا دین دیو قبیلو مز ایمان لہذا نبی پاک علیہ الصلوۃ والسلام ام بابت جدو جاد زندر يم گس کن تگیل ين يم گس پر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر میں عزیزو یلیمو عرض کر دبق اے محمد
يلي يمو يلي أساسو يور يمن خباب جن تطلن بلال جن تطلن حضرت صحيب جن تطلن رضي الله تعالى نغم عن كريم تلك النبي پاک علیہ السلام اكس حكمت استاد بدن يمن يارن تود مشرقين مکہ يمگر ملاقات سيوان اس مگر اللہ تبارك و تعالى کرتم بروٹی آیت نجل دبن اے میان نبی علیہ السلام يمن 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 دنیا كن دولت مندن پنیز دربار من جائی ترویت مگرن پنن پان تمن نشن الگ يم صبح شام شاسن خدا خدا کر اے نبی يتن يند بابت بلال تھوت لگن اے نبی يتن يند بابت سخیب تھوت لگن اے نبی يتن يند بابت مون خباب تھوت تلگن يم چیتیم اے میان قبیب علیہ السلام يم شیتیم يريدون وجغه يم شاسن رات از دوست خدا خدا يم گرز کرن يم از آسن سارن بس مون دیدار میان نبی علیہ السلام يتن سيمن دولت مندن خن بابت يتن سيمن اميرن چودرن خن بابت مين دي وفادار مين دي وفادار تط لخمان النبي عليه السلام اوي کر آیت نازل مين پروردگار اي نبي عليه السلام چودرن مالدارن خن مالدارن خن خضر يمن ميانن ذكر کرن والن نشکر جن پنن جا پنن يزاد مبارك پنن جسد ناز من تستيا لگي اے میانی ربا دل کیا اللہ تبارک و تعالی فرم وصبر نفسك اے نبی پنن ذات مبارک پنن یپان رلاو مع الذین یدعون ربهم یرلاو بلال سیف یرلاو خباب سیف یرلاو صحیب سیف یمنی سیدن ازبیا والمیان نبی علیہ السلام یمچی مین تیم بند یمز جازن یمز جازن یمز جازن رات از دغز مین ذکر کرن بس ميلنا دیدار ذات ذل جلال حضرت اللہ جل شان و جل جلال اے میان نبی علیہ الصلوۃ والسلام اے معبود رب العالمین یتنا زمن نش پنن یتنا زمن نش پنن یہ پان جدا کر یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دو تائیداری کائنات علیہ الصلوۃ والسلام است و رب ذل جلال دپن امیرن سے چھن بھی غن کے میانن وفادارن سدی از بیوا دپن چوریرن سے چھن بھی غن کے دولت مدن سے چھن بھی غن کے اے نبی میانن ذکر اذکار کرن والن سدی چھٹائم گزارن امی آئی میانو عزیزو میانو بزرگو رحمت النبی علیہ السلام سنجو غلامو ون یل یہ راز بیان کو رب ذل جلال یہ راز یل زون نبی پاک علیہ السلام عدید استائی دارن پنیس امت استعلیم ون وچو تعلیم جس کمی آئی محبوب رب العالمین دون میانو امتی مثل الجلیس صالح مثل الجلیس صالح وصو دبن میان امتیو او میان داغدارو او میانو غلامو ون بوجو ون بوجو نبی پاک علیہ السلام دز مثال دب ول بو نو وئی ول بو نو وئی پر یار صحبت کی شاس ول بو نو وئی مالدار غند صحبت اسمن بیان سیدن کیا میل مالدار سن گیا ای کتھا مگر میان عزیزو اگر مالدار شد دنیا داریو صرف مال یوتسن حاصل کرمدن صرف دنیا شارت یوتسن حاصل کرمز نبی پاک علیہ السلام فرماون بوجو تل مثل الجلیس صالحی وسو تل بوجو تل بوجو بر امس یا رسول صحبت کیا چھو یہ کیا جائے تو دنیا بھی چیف منیسٹر یہ کیا جائے تو دنیا بھی اللہ اللہ یہ کیا جائے تو دنیا بھی میانو عزیز و پرائم منیسٹر یہ کیا جائے تو دنیا بھی آئیس اللہ اللہ آفیسر یہ کیا جائے تو دنیا بھی کمی تی عہد و قوددار یہ کیا جائے تو دنیا بھی دور آئی پی
دنیاس افسر ترویت یہ کیا جانے لیکچرر ترویت یہ کیا جانے ڈاکٹر ترویت دنیا کس بڑس بار گت عہدس پر فویس اللہ تبارک و تعالی فرماون اگر ایمس منکر ہوئی ہو بولیے اگر ایمس منکر ہوئی ہو فرماو رب ذل جلال سن نبی علیہ السلام ولوی بو نے یہ ایمس منکر ہوئی ہے دل وچھئی پوری ول بو نے یہ پوری یار کیوں چھی دل جانی باب مثال دس نبی پاک علیہ السلام رب مثل الجلیس صالح وسو دب گرتی سیار سن مثال اور پر یار سن مثال چھو یہ می ائی مد میان نبی زو وندے کی می ائی فرمان کہ حامل المسک و نافخ الکیر یت کن اک اتر کنن وول عطار بے اک تندر زالن وول کاند مثال دم کاند تندر زالن وول نار زالن وول کاند بٹ زالن لفظ یوس نار زالن بٹ زالن اتن چھ مراد مے دستے مثال بٹ چھ زیاد زالن کوس مثال کاند توجہ تھے جو مش منی کا مراد بس کاند ارشا بعد نہیں مش بٹھی ہن مثال دی یوس تے بٹ زالن اکبر زالن اسا ناوی چھ کوئی زائت سنی تو چھ مے کو سری لفظ زالن امس نی بھی ہن تے اتر والس نی بھی ہن اس مثال نبی پاک علیہ السلام جس مثال دبوک اک بوٹھ زالن و اور بیاک اتر کنن و مثال چھ پور یار سو پر کس یار سو کسی یت کئی اتر کنن و دبی اک بوٹھ زالن و دائی دارو پرمو فحامل المس بس میں نے امتیو یس یہ اتر کنن و لطار چھو اما ایوہ زیگا نبی پاک علیہ السلام و فرمو فرمو اگر چک ایمس نہیں بیوٹو یہ اتر کنن وول دی حدیعی اگر یات دی پانے اتر حدیعی اللہ اکبر میان عزیز و میان بزرگو و اما ان تبتا امن خو نبی پاک علیہ السلام و فرمو اگر نہیں دی یا حق سیم اسمیل یا دی پانے یا حیث ایتن ہکو نہیں تی کر اتر کرن والے جس کیا کر یا جی نہ تھے موسم نہ بیا مو پہرا تے نہیں ارا بھی کیا کر امین ہکو نہیں کر نبی پاک علیہ السلام فرمو اما ان یخذی کیا دی سی حج اوڑے اتر و اما ان تبتا منه یا ہے امسی اتر شیش پانے مل و اما ان تجد من غریغا طیبا یا یہ دس کالس امینی بے ادر کنن والس اتار نش اگر نہ یہ دی اگن سہیس یہ دس کالس بے یک تو دینی کی دس کالس مشکن دار یا مثال دس دائیدارو یہ شروع دیار یا ہشنائی اوڑے رزر یا ہشک سی اوڑے یا نہ ہشنائی یا نہ ہشک تو دی جس کالل بے یک گناو نشکری حفاظت پرور دے گا آئے آئے عزیزان محترم یعنی عزیزو ایمی آئی پرمو نبی پاک علیہ السلام و نبی خلقیر اور یسی پٹھ زالن وال چو بری آرزو صحبت مثال چو پٹھ پر زالن والی برابر اما ایو غری غفیابک تبن اگر بٹھ زالن والی شنی گوخ یا تنیر ام بٹھ مستیم برد پلو دجنے یا نیر ام بٹھ مل ام نار مل تبرد پلو دزنی و اما ان تجد ریغا خبیسا یا اگر نہیں دزالی پلو پانے کی دزنی پلو تو دیدس کالس بے یک دیدس کالسی بدبو امیش نیش بیانس امیش نیش بیانس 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 گڑش نار سیتن انسانس چلن کن یکن کیس یا چھ ام بچ سیتن یس کالس ایدن بیوٹ انسان ام چھ بد بویو خشبو مائی گلاب ما لکڑ دازن اچھ بد بویو تو چھ تاوجو سہر نی بہرحال دوستانی محترم میان عزیز و میان و جوان و رحمت نبی علیہ الصلوۃ والسلام سنو کلام امی آئی چھ رکس یار سو سو بد انسانس ہشناون رزر پوری یار سو سو بچ انسانس برو یہ رجناون یلوی اللہ تبارک و تعالی اولاد دیت انسانس
او میرے عزیزو وقت کیوں مالو اللہ تبارک و تعالی چھ ڈیوٹی جتنی سادن دیون یل اولاد سن آمد زی خدایان ون چھ چ ریسپانسیبل بنو ذمہ دار چھ بنو ون چھ اولاد س تربیت کرن مول استاد بنو چلو چھ یوگی عام مول بن اولاد س فیوچر تراون اولاد س مستقبل تراون خزار مندانا امی چھ گنتی رت ناو کرن ام پتن چھ رز تربیت کریم اولاد اللہ اکبر میں عزیزو اتر جس تربیت اس مچھو یہ مکت خیال تھا یہ مچیزو خیال دیتا ہوں میں عزیز اما یہ میون اولاد پگن یکم یارن زید پگن جاست پنی جائی نوٹس کرم اگر چون اولاد اگر چون بچ کوشتی چیز بچس چیاران لاغن یو سکول اس من شٹا پر آسن یو چاسن دمن یہ موری گوسن پھلانی ٹا پر یون کیم بکو سوز یارس پنیز گا سن برو کیا جی نم نمت نکے پانچ نمت پرسنٹ انسان جو دنیا دمن یم اکیس بیس وچھت چپنی زندگی تمی آئی پکناو پھلانی کور یہ کار میں باسن بچ کر بچ گا سابا پھلانی اون یہ میں آئی چیز تمیز راو ٹھیک میں باسن بجن پھلانی کور مکانس یہ میں آئی رنگ میں باسن بچ کر تمی آئی پانچ نمت پرسنٹ انسان چن نکال آسن تل پجیچے نوٹس کرن پنی جائی میں نزیزہ ایمز بچس کے امسو سو بچھائی چھے جب جی سبن شامل دورو فگر گارن ایمز بچس پجی ایمز سو بدو اللہ اکبر خیال کرت یو چھنی بجما پگن یہ بجما پگن تی منزی اگر نکال کرنی یما پگن شرابن سے جی چھے ام پگا شراب یما پگن گیون والن سے یہ لاغیم گیون کے جن ایمز منزگچم پگا یوئی یوں دی اثر بہت یہ گس متاثر یم نہیں نش یہ بچہ بگن عالمن تل لبی ہنر تل اس مسئلہ زور یہ بیان کر کچھ اکثر میں شنڑ کا اکثر اجازت کچھ اکثر اکثر مطلب اگے بی جے کام ہے نا مول صاحب یہ بزدل ناز کیا کتابوں میں چھ گنیا قران حدیث سچا صاحب یا اس جہالت رسم اکاتی مسئلہ ہی تھے ال کام ہے نہ اس کے یہ تو گنجے دلیل ہے پھر یہ تسمہ مش میں عادت بزدل ناز کیا قران سنت سچا صاحب اس کنجائی شاہ صاحب ناس کنجائی شاہ صاحب اجماع سچا قیاس سچا ناس کنجائی ناس جاتا ہتا چی جہالتی حسن ناس جانس کی ناس کنجائی صاحب تھی اتھے کہیں گو رات کی یاو یہ تھے گئے ایم سی لڑکل بروکے مون میں قیمتائیں یہ تھے کہ کہتا ہے کہ کسا مشن خیالی کیا ہم کیا ونیا یہ تو جوڑنا ناس کیا کسا جو گوانی کیا کنجائی شاہ صاحب تو شی میں کو سی ایمیز بائشو گوڑائی مطلب اسے یہ ہے جہلان کا تھا یہ تو جوڑنا ناس کیا کنجائی شاہ صاحب یعنی یہ کتر ایمیز تی فگری تھے گئے یہ چیز اسن دلیل آئیس تچو یہ یہ کنجائی صاحب گو انسان بسکتے پانی مثال دیزن میں امباپس کیا کاما سمجھ جیزا پاس کیا تھا ہوش کمتا ہے میسے البتہ اتنا ہے اتنا ہے اگر گناہ گاری یس میسی تین پائکی اگر پان نات لکن ہش پارم چھو ہش پارم چھو پچھو ٹوٹے فوٹے الفاظ وغیرہ کی جمع کرم لکھم کلام مگر پارن چھو اکثر آسل ایک سین بیس سین بیس اس میں نے چھو بیاہا یہ چھو ناج شریف محسن گنگناون براب لہذا تو اچھ میلس ناج شریف بان جوڑا پارن توفیق اتھے کہیں پائی کی وہی امام سبس دعائی کنود کرے سیا آیت القرصی کرے سیا تکبیر تحریمہ ہشنائے رکو ہشنائے سجود تو کانت کا ہنر میلس اگر یہ کوشی دیندار سے مگر یہ ہنر میلس نا بروئی ہاں بولیے لہذا اگر یہ شرابین سید بکتا چھوئی مالی خیال کرن یہ بجمہ میں اون ماں بن بگا شراب یہ ماں یہ شرابین سیدن گن رام کیا جب پانچ نمت پرسنٹ لکش نکال یہ میں سیدن پائین ایمیس جیمن کمپیٹشن آگیو لگن دپن یہ شو یہ کام کرن بگس ایمیس آت کائم مل بروٹ ایمیس موجود تاثیر ایمیس یارسون ضرور بود گزن لہذا تشوئی پنی جائی خیال کرن آت رجس تربیت
دنیاس من اولاد سنجس ایم سن یار تشی وچھن یہ یار کمی آئی ایم سن یار تشی وچھن اما یہ یار کمی آئی جو کیا جو میں نو زیزو میں نو بزرگو امام غزالی فرماون رحمت اللہ تعالی علی فرماون بر یار جو شیطان سن خوتن آسن خطرناک بریار چار چار بریار چ شیطان سن کھتن تے ڈینجر تن کھت خطر را تن کھت بڑ دشمن چھی لاسکت کئی امام غزالی فرما رحمت اللہ تعالی علیہ دبن یہ بریار چھی شیطان سن کھتن بڑ دشمن تے آسن کیا جی شیطان چھی جب مویل کرن گناس کن مگر چشکو آرائی لیٹ مویل گشتن جی گناہ نشن پن پان بچاو گناس کن چھوی رگبت دیون چشک تو جی پن پان بارائی لیٹ بچاون مگر دپنی بور یار چھوی اند کھتن بور دشمن یشوین یل تراون یشوی پان سدی چھوی گناہ کرنا یشوین یل تراون یہ بور یار چھوی شیطان سن کھتن دی خطرناک اسی شیطان سن کھتن دی بڑ دشمن شیطان چھوئی جبس گناز خطر مویلی اوتن بناون مگر یہ بری آر چھوئی گناہ کرناون چھوئی الدراون لہذا چھوئی پنی جائی جی خیال کرن عزیزہ یم یارا چھوئی پہچان بنن عزیزہ یم دوسا چھوئی پہچان بنن یما چھوئی جپن ان پاروکار بناون تمہیں عربی شوئی راک فرماون فرمان آنیل مرئی لا تسأل وصل ان قرینا بنا اگر کوش متعلق چھی کوش متعلق چھی زان کریں معلوم یا چھی خوشل کریں تم سننا ہوئے جنکے سرفراز صبح شعبید صبح یار چشید ابر کوئی سرفراز صبح بوزم ناو ناز پیونت یہ کمی آئی مگر دانی شوون آخلوون دبک نانا اگر سرفراز چوی مولون کرون سرفراز صبح ایڈرس ونجن لوگن کے سبھی جی کہیں گے سرفراز صبح شاکا یا کیا وہیں جی تمہیں شاکا یا تمہیں عبید صبح آنت موئی ہم عربی ہم شائرن کیا وہن دبن ان المرء لا تسأل وصل عن قرین دبن ہم سوچ زانا جی غزل کرن تس متعلق پریزن لوگن بلکہ تندس یار اس متعلق پریزن لوگن ونی اگر چکلش میں سرفراز صبح سنو اس میں کھا اگر میں مسکم بروئی اس ونی نیچے سرفرا سب زانیاں نت آنس ناز میں ون تمس کس یار پھلونی ہس میں ون تو سو یار آکے چشن میں میون ون مولوم کسن چی کرو میون مگر چا کسن چک مولوم کر ہے میں ون تو یہ عبید صبح شو یہ کیوں یہ روزن کتا ہے روزن کتا ہے مگر اکلو ون دبا اندس یار اس مطلق کی پرس یار کیوں سوچا ٹھیک ہے سو عبید صبح اللہ بلال صبح چاہی شاہ ٹھیک منظور صبح چاہی شاہ ٹھیک ہے یہ ماستہ میں سے باتان بیاوان آنس تیم چاہ ٹھیک سنیے بہت بڑی بات فرماون تیم پرشو تس متعلق یم سن تیم زان کری جو غاشل کریں تیل کیا دابن تیم پرشو تنجن یارن متعلق کیا جی فکل قرینم بالمقارن یقتدی فرماون ہر کا یار چپنس یار سناسن پیروکار یعنی اگر عبید صبح مزد رت عادات وجو جو سرفراز صبح جو ٹھیک دیکھتے میں چھو یار جی ان سے سو جاٹ ٹائم گزارن چھو یہ چھو اصل لہذا ستی آئیس نے خراب شاکل میں ان سے سو جاٹ ٹائم چھو گزارن یہ لیے یار اصل چھو ستی آئیس نے خراب بس میلے وطن سنزا
آپ سنیے میانے عزیز و میانے بزرگو یل تو ایک کائش مولوم کرو تند یارس متعلق بریزیو اگر یار تو ٹھیک باشو دب جو یم سن میں زانس غسل کریں سجو پونی پانے ٹھیک سنیے میانے عزیز و میانے بزرگو قرآن مجید اس اندر جو کاکو دن جائن اللہ تبارک و تعالی صحبت اس متعلق بیان کرو رتن سے پکنز متعلق بیان کرو لیکن جیسے احادیث مزدائی داری کائنات علیہ السلام ایمی صحبت کی حوال کا کوئی دن جائن اشار جد مسجد پاک اس خطر کے سینی سے کھڑا بکر پن موضوع آز کنکلوڑ چونکہ مشہ روزن ہر جمعہ ایمی آئی مگر تشو سیر نہیں بھی گزرش کرن اشے پس نمت ساس رپی جمع گمی پس دجی ساس یہ کیا چیز اچھا ضرور چن میوڑ کی اچھا 55 ساز کے میں جمع بالکل بالکل 55 ساز ونچ 55 ساز بھی ضرور مگر یہ 55 ساز ایسے جمع گئے تیمو مز چھ ونی 28 ساز ہیں باقی شو بکائی لہذا یمو ناو لکھنو محض رضا اللہ ہم کریں جلدی کیا دائر چلوئے گی کھانے خدای اس پر گسل قرض آسن زیادہ کال نا لہذا پنی چند مصرائی ونچ ایسے پانس نمتن ساسن حضرور اقدر زدائر ایمن خطر کریو پنن چند آز وسی مصرائیو محض رضا اللہ اللہ تبارک و تعالیٰ کہتو ہن کھان آباد انشاءاللہ تو یہ کریو نی کھان خدا آباد رب زلجلال کہتو ہن دنیا تیتا آخرت آباد امچائس ناوورا ایزساس ربی یوا کریم ربا اجتبان دعائی خیر کریو کریم ربا ایمن خاجات ستن کرس ربا امسن دنیا تا آخرت بناو جان انجز مال اس کر برکت کاربار اس کر برکت یہ چیز مشورہ پر دار العلوم ایک طلبہ چیز کی ایتس ہمیشہ بعد جمعہ نماز نبر کہیں تو یہ من گس بھرپور مولی مدد یوں کرن یہ دار العلوم تو چلیون اللہ تبارک و تعالی کر تو ہر کا ضرورت نہیں ایک ضرورت پور انشاءاللہ رب ذوالجلال بوجن یہ نیک مراد ہم گس نے پور بے چیز بیا 100 روپے یوں ایتس کریم رب ہم سن یہ حاجات کر ربا ہم سن نیک مراد کر روا سوٹ مسجد پاکس خطر ایسی بٹمر وہاں پورک یوم شیز محمد اسحاق بٹ بٹمر زپیڑ دیون بشیر احمد بٹ ولی مرحوم محمد عبداللہ بٹ زپیڑ دیون محمد مقبول سب چیز دیون بٹمر رک محمد مقبول کمار صاحب ہم چیز دیون زپیٹی تا منچ وارہن بکایا لازا تم کرن جلدی ہنا تا یہ مال کرن جمع مگر مہربنی دپن یماز چی دیون زنمبر سونٹ شو افسوس مقام یہ تی مالم از دیزا خدایان توفیق پیٹز رب سین ناوس پہ ناز تو شو تمیش تی کھوڑ دیون سلام اللہ تنال بر راحت توفقو مما تو حبو تو دائیں کہ شون کامیابی ہوتا ہے انہیں ٹوٹ چیز دی دیو انہیں ٹوٹ پیٹ تو اندکن کھڑ دیس خدای سوی دیون کامیابی کی شون کو ٹوٹی چی دین دلی گا سو کامیاب ناز کھانے خدای اس گسے گلمی اٹھ آسن یت کا وشت پادر ناز یہ لائک نکی ہے نا آدھ گس گلمی اٹھتی ہوتا آسن یہ مز برکن یہ مسراو سکس تھافت دیو سو گیا گلمی اٹھ ناد گوئی اللہ تعالیٰ بچائی یہ گو سو مزاہ کر اس نے اس کرن اللہ تبارک و تعالیٰ اس کے بلکہ شیس پانس کر شیس پانس مزاہ کر لہذا یہ سپیڈ دیو سگس آسن شوب ہوئیں تاد گو اس کے یون تیلی حقو یہ تس مسجد پاکس کا چیز پھگت بناز پیٹے ہاتھے گو جامع
يا وي كيس دوبن ناس سوتشس خراب غيمي بيتي هاتل غياز بنيابر فاتو غيركن فون كارن كراي ديو بي واپس ساو اج گس گاسي بي بيتي هاتا کو جاما تکیا کرو تد گس یوڑے لگی بيتي ہن پوس پت سو گس خزار گسن چاندے ی سپیڈ ديو سجو محض رضا اللہ سديو صاف پن اسپان اس تی کریو انصاف پن اخرت اس خاطر کریو کہ اس توش تیار اللہ تبارک و تعالی کنو کامیاب یہ تتوتی تبرحال احادیث مبارکن قران مجید اس اندر چھو صحابت اس متعلق کتن جائیں رک صحابت اس متعلق اور بر صحابت اس متعلق اللہ تبارک و تعالی اشارہ دیت اور پنن بندن باوت کر اس کے ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ کر روایت نبی پاک علیہ السلام فرمو لا تو صاحب الا مؤمنا تبن اگر کوش نش بے حق مومن اس نش بیج کس نش بیج نہ کوش نش لا تو صاحب سو بیج نہ کوش نش سو گرجن کوش سی صحبت اختیار سو بیج نہ کوش سی صحبت اس الا مؤمنا اگر بے حق تلگ سن سوگس روتا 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 او سوگس روتا سن تم سنی بھی تمن شش اس کند باس ایم ریت ایسن تمن شش باس کند اللہ تعالی بچین اللہ ماشاءاللہ سری نے اکثریت اچ کت کرا برال نبی پاک علیہ السلام فرمو لا تو صاحب بیجو نکوسی نش الا مؤمنا اگر بیو سوگا جاسم مومن یمن نش تے گنٹ گزاریو سوگا جاسم روت یمن نش تے پہرا پنن گزاریو اور سوید فرمو لا یاکل تو آمگا مگر دیجو نکھون خاطر کوشی دیجون کن خاطر کوشی الا تقیا مگر یہ مز دیو سو گچا سن متقی کھانا جن کوئی مگر کس بولیے کھانا جن کس متقی نبی پاک علیہ السلام فرملا تو صاحب بیجون کوشی نش الا مومنا مگر یہ من نش بیو سو گچا سن نیکو کار سو گچ مومنا سن سو گچ روتا سن سو گچ نماز گزار آزو سوگش زکات دن وول آزو سوگش نیت کن زو نمبر پیٹ مسجد دن وول آسن کے سوگش مسجد رد دن وول آزو سوگش خدا یس رد مالوک سودا کرن وول آزو سوگش آسن متقی سوی جن کیا ناون باقی جن کیا ناون متقی جن کیا ناون رد نیج جو بیون نبی پاک علیہ الصلوۃ والسلام سنو کلامو تائی دارو فرمو بوجو کیا جی المرء مع من احب فرمو قیامت کی تو انسان تم سی سی جن تھود ہم سی جن دنیا سمزا سن محبت کرم اگر چن ایکو کارن سن محبت آجی تم نے نی آجت بیوٹ مد قیامت کی تو وجب نیکو کارن سید موسیٰ بغدادی علی راما سچوی محبت اجن اگر پورا بیوٹ قیامت کی تو وجب سید موسیٰ بغدادی رحمت اللہ انتال علی سب سے نماز گزارن سید بیوٹ تم نے سید وجب قیامت جدو آئیے سنیے میں عزیزو تائیدارن فرمالی صلاة و سلام دب نکاشو کرنوی مگر اگر خاتون دین دا رسو تم سی سید کر جو نکاس سکر و دینی طور مدد سبی و دین اسم دی مددگار تن سی صحبت اسم شی بی ہن جان یز دین دا راشی یز رزا شی تب ان مالدار تی وچھو حسن واجین تی وچھو وچھو میں کو سی مگر دین دار یہ لاش تل چن یو ہوئی نت فرمو تائیدار تم خاک آلود گشنے بات اگر دین دیندار ترو تو پت حسنی وچھو اگر دیندار تے وچھو دیندار تے مگر تے ترو حسنی کرو پسند ہر وہ حسن تے کرو مال تے نبی پاک علیہ السلام فرمو تو کا گل مرا تائیدارو فرمو علیہ السلام تو سب تو کا گل مرا ہو تے کرو نکا لی اربا اگس خاتون سے کرو نکا مگر کزن چیزن بیٹھ ونی سوری کزن چیزن بیٹھ چورن چیزن چیزن پر کریو نکاح لمال ہا مال اس پر تے کریو نکاح ولی حسب غو ام سن حسب تے وچو خاندان تے وچو ولی جمال غا حسن تے وچو ام سن ولی دین غو ام سن دین تے
وچو مگر وہ فرمو برو کن تاج دارو فرمو فاز فر بدات تین تری بد یدا دوبنا دا خبردار دین وای نی دی جو ترجی ات گشن نت کھا کالو ان ناپسند کر تاج دار اگر دین دار وین ترو تے وچو مالدار تے وچو حسب تے وچو حسن دین تے وچو اگر دین دار میل وہ اگر یترو ہائے ہائے ات گشن کھا کالو ان دین دار چن جو بن دین ہی تو دین اس مستائی اسند صحبت اس من بہن بنی چانی خاطر نجات دکھ ذریعے یہ کرنا ہی تی یا چرا جاسی خدا نبی علیہ السلام توید توید ترجی دائی دار دوپن خاندار رو مجد چنجن سی خانداری اند صحبت اس من بنی دین دار اند صحبت اس من بنی رب سن وفادار اللہ اکبر میان عزیزو میانو بزرگو کیا جی قیامت دو یہ نیکو کارن خود صحبت یہ بد کارن خود صحبت گناہگارن خود صحبت عزیزو یہ بکار قیامت دو یہ سے نیکو کارن سید بگک قیامت کے دن سنو میرے خدا کا فرمان فرماون الاخل یوم اذن بعدکم لبعد عدو الا المتقین اللہ تبارک و تعالی فرماون قیامت دو آش بوئی بوئی دشمن کیا آش سری ونیو بوئی آش بوئی دشمن مگر الا المتقین مگر رب سن تقوی گزار بند آشن دشمن کی تم آشن دشمن وقت سن یکو کار سید پاکک یہ کرن دشمنی تایتی انی با یارا بوئی چل مگر نیکو کار چلن اگر جا حدیث یہ میں ستریشی گلاس آشی تو پتا ہے سروت اگر ستریشی گلاس سگا شکتا میں جی نحاس میں ستریشی گلاس دی سوش جانتی مگر ایسی باز تاس سبز مس اللہ تعالی بچائی یا سبز چو وعد ہے امجی جہنمی سو دے پیس ہوئی کیا کرے بس نحاس میں اتنی بانس سو کہر دعا نبی پاک علیہ السلام فرم فیش فو فید خلو الجنہ یام سو دعا کے امیس نہیں پانا سے جانتا نیکو کار بھائی نا دشمن وہ دے پیس بھی کیا کرے مگر نیکو کار ترائنی تیتی یال نا نا ترائنی تیتی یال کیا سنی پانس سو کہتا تیتی مادا تیمسی صحبت لیک بکار تیت سنیے امی آئے اللہ تبارک و تعالی بھی جائے قرآن کریم سنر فرماون ویوم عد الظالم علی یدیگی یقول یا لیتنی یا لیتنی اتخذت مع الرسول سبیلا قیامت کی دو کیا کرن دبن یم ظالم آزن قیامت کی دو دبن دیوائی پروردگار اپنی انگ زابن زابن ات زابن زابن یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا وای خدایا عیس کیا گو افسوس آنی بابت عیس کیا جرت دنیا مل نبی سنزوا ظالم ظلم کرن وال بلن قیامت کی تو افسوس کرن وال بن اس کیا جرت نبی صلی اللہ خدایا بن یا ویلتا لیتنی بے کر افسوس وای افسوس خدایا لم اتخذ فلانا خلیلا وای میں کیا بنو فلانی یار بن تم ایشنو اس بو بروئی تم نوز بو خدای اس نی دور تم نوز بو نبی پاک علیہ السلام نی دور تم روڈ اس بو نمازو نی دور یہ ظالم کر قیامت جدو پشتا لیکن وائی خدایا افسوس اس کیا گیا اس کیا جب بنایا فلانن خلیلا فلانی بنن یا یہ میں نقصان واتنو کیا جب روکن فرماون لقد عدلنی آنی ذکر بعد اذا جا جعنی وَكَانَ شَيْطَانُ لِلْإِنسَانِ خُذُولًا آئی خدا یا اس قید کر پھلان یا سید یاران یم گمرا یم گمرا گجت یم گمرا گجت اشت تش وجد پر پکنائی ید وجد پر گمرا یہ سوا کین غوصل گونے کے خدا یا یلزن اشنشن یلزن اشنشن صحیح پیغام دعا مگر میں کیس بنو تم گڑ سویار یہ میں رچ وطراو رو یم برچ بیتنی دور رو دوس خدا یا یم گمرا کر یہ وین ظالم قیامت جدو کیا جی شیطان
شیطان چھ انسانس دغا دین والی ہمیشہ کیا چھ سو کرن وفا سو چھ ہر وقت انسانس دغا دیو لہذا چھ شیطان سندن یارن سے پاک دغا دین والی سنیے نماز ٹائم آئس ایسی سو یار اس گش نماز بن جتا وں کیا نماز یو چھ پار لا وں کیا بے ساتھ پار چھن یار کی یہ تا سن یار بولیے دوبنا تشی مے شیطان تے وسوسہ تراون ونکن چھن رفتارا نماز پڑھن مرچو مے پڑھن ودل یار اس نچو پھسن مش پٹ چاس بوریا دم تلا تا پاک بگا دی نماز پڑھن سوال اس کام کی اسی یال چھن تراون کی اسی نماز چھن قضا فرمائے امام غزالی علیہ الرحمن فرمون بوریار چھ شیطان سب کت خطرناک شیطان چھ گناس کن مائل یوت کرن مگر بوریار چھ کنا کرناون ات چھ یلدرا یزا صحبت صالح ترا صالح کنت و تحبت صحبت طالح ترا طالح کنت لذا صالح ہندی صحبت تسمون بھی ہم اور ریتن ہندی صحبت تسمون بھی ہم اللہ تبارک و تعالیٰ کر کامیاب اور بر یار سن صحبت نہیں بچو تو پن ایال بچاؤ ہون تاکہ یہ سون گھر یہ سون معاشر یہ بنی پوش گلزار یہ تھا سن ہر کوئی جائی ون مشکین دار انشاءاللہ اسے گلاب نبی بٹ ولی حاجی عبد الرحیم بٹ چھ زپٹ کھڑ